4000 prospektüsünü farkasın. Evet. Değilne ikfenli prospektüsü ikfen gazetesi de zini. Şimdi ne kul gazetesi Hı. Yok doğru yuvun lan imattan berti bu karar etmiş. Ana. Yine ki dayunuz mu sıktara ben kişi nasıl atiki? Ne? Ay ya Nasıl pek şişin ken. Acuka. Nasıl grant zor al filak izni kini. Valla. Ki Haşa izin pek kini. şişin. Valla. Bu kredine ki hayat dayunuz ya roh. Ha. Çöleş الفايدة dedik. Takşiş değil. Bu roha. Şekil sosyal kendine. فرق 4000 بروسبكتوس وخدمة وذا مغناس انت مازال أنا وشوف غاسن ديال الفيلم ليزي كونانسن وليش تخدم انتاجي بس زوج على ديس قام الفيلم 1 مليار و 200 مليون أنا ثريد بزاليس نغلا الخسارة في الخسارة زوج على لي بيرسوني شير 64 بيرسون نخلص على ميم با لا سال ودو سينارا ميم با اي خاطوز انت بويضا لا كسكس غوايال ترني دازن تشرح تيك توك وين يقلا قناة خدمات باش تشارد لا سال دونك سي بور سا كي جو دي تو مي فيلم سون ني دون لا دولور اي اي مي اي جو ريزيست جو كونتينو الحمد لله يسر يا ربي لي جوستومون فيلم نو وغنى المنزاني مره على التلفزيون Tu vois? La télévision, télévision n'est-ce pas? Mais c'est BRTV. Oh, on fait les films. BRTV, mais c'est qui ça me kiffe? C'est ça me kiffe. C'est ça, Walien. Kif, kif. You think I'm pretty kif, kif. On fait les films. On fait les films. La télévision algérienne, on fait les films. Il serait hier bien. Je m'en vais les freiner. دوك اجوردي جا ريكابيتول ما الا نختار نخدم سافاسكا وسالو امازيا اللي تموت من فرنسا ايوا كنا نرفض قرو يوراو مازيغون يوراو نتمازغا اللي تموت لوروب نعم Nous sommes des pionniers de la culture amazigh des Smurfs en France. وقيلا مو جابوز كي دفان نو سوم لي دوزيام لي سوكون لو دوزيام بوبل ان فرانس دو نكوني من بعد روميين دو نكوني نغلا ماشي غير تسومبل دو نكوني دو نكوني دو نكوني كبنان فرنسا هكا فوالا ثنا رم شو داوز اونكور اون فوا الى قرغاشي هذا المن لاصال ماكس جاكوب يتروسو البيش دو 134 زاتس نعم لو تراموي بون دو بون دي سي ا 400 متر سا 250 لي بلاس اسيز نعم 250 بلاس اسيز اسيز دونك ثم عرض ثم تزيلان ستاديست ثم تزيلان لوفان امغار اموضين المعطوب زمر ناكل في مكان القيم نعم تنمر نعدي على روسي والنظام روزا زولف لام العسلامة روزا صديت الزولف لا وانت الزول لام السلاب بابا الحمد لله اسمين اقلا كني في غار بوي اتروح حظ جيسبيغ اتيليت دي فرنسا اسفل ديليت فسكياجي Alors j'ai raté le début, c'est quelle date? Le 28, 29 et 30. Du 28 au 30. Ah non, je ne sais pas. Mais le grand événement il va être le 29 octobre. Le 29. Khatar Rosa Tsoubert mort. C'est bloqué d'il Zaire. Oralud, Oralud. Adoral de France. Adani Dayoun Siyidem. Azoulad Dayounez. الزولة روزا هي ميدي زمر تضيضي نصيب بوالا يا داكوغ جي مونتخي با سافا جيسبيغ تو فا بيان لا سافا سافا الحمد لله اها ادا يونس ما جامغي
que tu nous parles un peu de ton association. Bon, je sais que c'est en dehors du thème, mais je sais que tu œuvres beaucoup aussi pour au niveau associatif. Et j'aimerais savoir qu'est-ce qu'ils font exactement, quel est le contexte, quel est le but, quels sont les objectifs. Est-ce que ça touche votre domaine de cinéma ou Absolument. comment? Il n'aime d'absolument. Absolument. Mon association, si vous permettez, si Sonia permet, Avec plaisir, Sonia. à travers cette belle chanson à qui j'ai composé les paroles qui est chantée par Tawsar Hab, vous allez comprendre la chose de l'association. انا معنا دا يونس ما تتسعديض يناس في فيسبوك دي يوتيوب ويتسكن راه فيرتيسمون اي كوبين اللايف يناس في كيغاس لوتوريزاسيون لا لا جي توت ليكسكلوزيفيتي سي اي تاني ميرتيك علي سر حزن D'accord, donc en fait, toute l'activité de l'association, Vous allez comprendre toute l'activité à travers la chanson. Voilà, donc dans une chanson, je fais ma fondation et le projet Bkhamen Vavainouva, l'association. Donc l'association, c'est le projet, l'esprit de construire un village touristique, économique et culturel à Mazir.
ذا خم لعنايا اندرث داريا اندرث في تمازيغ تيمانيش لوان دي مناس لوان دو ليكستيرميناسيون اي لوان دي تويري اتيلي دينا ذا مكان انتصرا ذا مكان لعنايا ذا مكان يغاث ديفلوبيا لعيبات مثلا يوني بادي ساعد لي فاكونس ويسعر لي مواد روح على ثمورث هذا هو مش تمطوثيس اروخا من بابا ينوبا ادي عشت في مزغا اقول 15 يوم 10 ايام فوالا Bravo, bravo, c'est très intéressant. Et aussi, je voulais savoir, donc vous, donc là, le festival du film Amazir, il est complètement indépendant de, parce qu'il y a, donc il y a le figuier d'or, je crois que c'est le, celui-là, le vôtre, et il y a aussi l'olivier d'or. L'olivier d'or, c'est un festival étatique. D'accord. De l'Hachmé Assad, que je salue au D'accord. passage, il est subventionné par l'État. D'accord, très bien. Tandis que le figuier d'or, il est subventionné par les moyens des adhérents et des militants de l'association. D'accord, très bien. Et par rapport au festival du film Berbère, est-ce qu'il y a une différence? Quel film Glen? Non, non, le festival. On refuse de l'association, non? On refuse toute idée qui parle de Berbère. Parce que Berbère, c'est une épilation gréco-romaine. D'accord, nous, vous préférez préserver Amazigh. On n'est pas des Berbères, on est des Amazigh. Amazigh. Aïn t'vra dîner, Rosa, m'a dit là, t'es fesca yagi, l'ok t'es fesca Mohamed Saadi, de Mohamed Saadi, kif kifitet? Ce n'est pas du tout pareil, nous n'avons d'abord leur festival en un jour. D'accord. Nous n'avons sur trois jours. Nous n'avons quand même, c'est un média lourd. Je m'en ai plus que moi, Hachimi, parce que ça a les locaux, ça a les médias. Sur un mail, les gars de la chenille Khosson, ils ont dit qu'ils ne connaissaient pas les mauna. Très bien, très bien. Non, il y a plusieurs festivals. Je m'en عشرين يبردان مية يبردان آخر نتفاسك يا جنة نعم تنمت نفغى نسار مال بعد بوستان نولي تفاسك نسارو أمازيغ أمي ذاك نتوالي ذي هوليوود دي سلي تخوفي يركو لنا الزورة نتخمينا راسون يا زمر لا توالي ذي فاش بكينو ديجا لكستا جيلين ديان توالي بلي تفاسك نص زمري مانيس وتسولي دي الشان أمازيغ Il a qu'à aller me lâcher chaque jour pendant trois jours. On accueille 500 personnes ce soir, 500 personnes samedi. Et la hiberque. On fait 50 000 personnes par jour. Enam, la hiberque de Karag, c'est un magnolium Hollywood. Tu as lu Hollywood? Il y a des coins, par exemple, les coins de Nihua et Maziron. Enam. Il suffit de les sponsors. Un grand can, Hachimi. شحال تسكن لي البندور ذي كان تسكن 10,000 يورو اللي كنا دفك القبائل 20,000 يورو اللي كنا لفيقية دراس نتسك 20,000 يورو ترى خنوين مرد السن يمدنن مرد روحني وكنا حضرن مرد كشما مكني دنيا سيلينا باش تكشما تقلي في خنيني بالسيف ستير بولات نكري نسارم اجمع باش تفهم سوا شو راه تقبل تفاس كان قبل امر ذو الفغي ماشي سر خساره امر تسافر يجري وادي يفك يجري المدان مي اللي بغي نخدم تصورها ويجي دي سوينا دي سوي نعم اليوم انا اش نخدم لا لوا داتراكسيون هادا يونس شكرا في النهضه الساعه اذا شنو كنين بدا فيد اسمي تذكرنا لي فيش دلا توشان نعم دي ستايلسون
سميت كي ناخر من لا ريفوليسيون اورانج جينا راه ما رتسان لي زافيون اكل لي شار باش الحرب الفرنسا تيزت و سن سويني لنا برين سنده هنا لو بريتوريا لنا كات سويني لنا باش تنده كون فيك سيدي ربي او فيك سيدي بور ايفيتي توت بوليميك توت كريتيك نعم او فيك سيدي ربي ديك شميوني سان سوردين ادينا بو داود او دا كثر الفيستيفال اكيا اتفاك تجبدي ماني واحد ستافو تاعي سوالو زنغالا سوال ضاسن يويد يسعى انت دريم في وكنا دقير النفاس ننسن المعونة نساو لا سنو داربان دينا اتعاون نعرفن تكني دي من سن الدليله نعم ماشي في لا بوليميك داس فهم كاينين بغات نتفهم الا زين الدين العربي في كادي ونوس السقسي مي وشوك غارا غفين يعني تفاس كايدي تمسلي الا من دي مدينة ينايا دي شوتو زمز نا دي شوت لي دات لي كاستينغ نوان نا ستمو سنين يتختيري من لي زاكتور وكي داين يعني انا مكي تختيري هذاك التشيني وداك يتورارن كاز د تيري ريتم ولا شغلك الى قضي فهم السيد باقي بلي ممكن يحبس على السينما 2018 اها دونك علاش الكاستي بورا فيستيفال نعم نكري الفيستيفال وني سانا سالو نسى والد ابارتير دو موا د مي نسى والد على ما مو سبتمبر وني سان الفيلم اتدي قدم نعم ايوا كنا داعدين فاش كنا اوري لي كاستينغ اوري لي واش هاك كي الكاستينغ اللي قاعد يخدم من لي فيلم نعم فوالا هادا يونس كتشيني سورين كتكين غلا لا جامي نعم نعم ورتكيني سورينو ورتكيني الجوري نعم علاش سقرن دا يونس ديال الفيستيفال اكيم لو بروميي جور دار حبسين الكاونيس لو ديرني جور غادي يختم ادي بقي سلام اين الكاونيس اش نتفكرت سيتي سوران وسنيت دبرنا قرنص فوالا دونك كاينه جوست او توك بريزيدون دو فيستيفال القيمه ديال العز الحرمه ادو في الفيستيفال خصم على الفيستيفال هاك هاك سان مير دا شو يتراجو دا يونس بو داود سيغنا مره اش تراجو زكوان اه الى قار دولين الغاشيان نسلحو لا بيب خاطر دي نجم انا ميعقل نكوي مازيغم نعم انا ميعقل كل الترواج وراكي وين يد اسكو هادي لي نسعيد انسيت نغسمل ان داين لاني سورا يجي لان دي زيكستري وكنا نزمير اتني دي نسعد دي سو سمان اتلين بورد دانوس نعم ان داين نكري زيكستري دي فيلم بارتيسيبون هكاكي هذا خني تشقعد وكن ولاد نكنيت نيد نسعد دايدا كيني اي وكن دسن يمذنن باش وين الهان هذه لي انغلوبي او ميم طو هذه لي انديفيدياليزي سيتادير هذه لي باغ اكزومبل الفيلم جمال باشا من جمال كاشار من الحسين الطاهري مع ازروي ماكورا تسعد من شويه شويه واحد سن مي هذه لي يمكن انغلوبتو هكاكي دونك تفكم ارازي لا ميوزيك نال جينيريك دو فيلم اتفكم لي زاكتور اتفكم لي رياليزاتور ميور سيناريو نو ميور ديالوغ نو نادا سيغوسا سيغوسا خاطر لي ليست مع لي نيسور دين ديكس لو ميور فيلم كي انغلوب تو ها ابري ويار سا سرا دي فيلم ميدالي دايا هكاك اوك يمكن كان باش نجعل القيمه ورزني باش هذا يجعل القيمة ورزني الفيجي دور أثي هو كان ليون هذا ثاني مير أبري ويا فيلم مدعي مدعي عن سيناريو مدعي عن رياليزاسيون أتسكرا أكاكي ثاني مير تيك دا يونس أتن أصواد نوسدرار نو ميديا غرغوري كتسعدي التغريان إذاك يهوان أقلاغ ذاكي أدنسل ونعيوان سوين ومن زمر سيغرا عرض غير علاقة الغاشي ما أدفه منه أسألو أما زيغ ما تشم ذيونس بوداود إلا قد فهمن أسألو أما زيغ ذمنسم إيه
الا قطعونا نادي اي يقمو اش مدخل ما ما مر ما ديما لا بروميير بروجيكسيون دخل ما دي كات شيمان دو بيرفيليا دفون 500 بيرسون ناس ديون نوال ناس يتمثل ديون شنار ذاكيا اشارو ياكي ثنائي ما ظلو فاني ديلو النار كاراون مثاون مثل دي الحفي دار نسد يسلالة ما يثنيس مثا قدمت سباراليزيمت وتسلالنا لو تمثنيس الحمد لله يا ربي لا كون ان فيبرون سكسي جو يسلو لدل فيلم سينما تقبيلي خطر جوز لو دير ثلاثي ديني غعيماني لاني اسمي ديكر ما مير ما دين يفاد ثلاثي سورة ذي سورة سوى زلنسن مشهورون مشهورون لا كل نوبلي دا عبد الرزاق دا عبد الرحمن بقرموح اهلا يا رحمة ربيع يك هدران بايا بايد أسدين مدون نعم هدران بايا نعم مي ولكن وقسد دي فيلم كابلي ولاد لو بيومي الباتون رنت الساعة عرفت اسفيتي تخدمني بس قليلي فيلم مامير مادي نعم يخدم الكوراج اللي رياليزاتور باش خدمن لي فيلم تيدت سنو الفت ساني ما تقبعي نعم مام حمدت النادي يا سنين يا الزور ولا بنسيت بعد ام بحكو لنا نكدوت فضرا كم يخدمن دي راشان دو بلا كسير نعم لزاني 65-66 ما زالو دلو الغرد دا يونس ايه كم يدخل من لزاني 90 دينا فوالا ايه اسمع كم ميتخدم غلاشند ايه غلاشند ايه نعم ايمان انت لا جميلة بوكر محنسة دي لاب ديريكتريس ايه نعم جميلة حسين الحاج سيدة تدعمتك جميلة تيليا نتسليم في الاس دغات انت لك السنة الله يبارك فوالا زرين ساماليان باغون دوك عبد الرحمن بوكر موح بخا ميتما نتمادني بخا ايه نعم دوك لي زاني 65 من 67-68 حاشا قمقوم لي كذا ندير اذاعه لاشان دو الشيخ نور الدين كمال حمادي نوره شريفه حنيفه شريف خدام اكلي حياتهم هكا يوعر باش يكرو في المانا الجون دونك وين يبغى نادي روح هذه شنو يتشرقي يتشقد ناد روحي نعم يكردي ونقرنا توحيد يوسف ايه مدام سيرفي لا بيتش انكوراج دوما يروح على الشان دار نو بحفظه يغنى ايه محمد مدام سيرفي لاتاي ايه شو الطرد قتا واش تني نعم عشي دي كرند دي جون شونتور حسنا بني عباس ايتما قلت عثمانية محمد شمون سليمانية سليمانية نعم روحان بعد سبعا لي كانوا لاش الكوراج بوحيد يوسف وتسلرا لا شونسون كابي كاكي لا شونسون لا شونسون فوالا باراليز نتيم خرانا دونك نبيني اش وحق ربي رسمي ذكرى خدمة الفيلم تجميل تعرف يعني يوسف قوسة نعم اتي يرحم البوا يوسف قوسة من قيمة نخدم كليب نطس دي لوتيل نيان جورجورا دي ميشلي يغالي ينادى يونس انك تشيني على الكليبين كنت مراه نطردني فيه نعم اني غاسامك نتقسي يغال تروح يد لي دار خدمة ما ميرمادي لي سول كي ما في انكوراجي ثلاثة اش نرى فجميل ثم قرانت الى لوني شايت ما قلت نعم يند ما تسار الكوراج واش محسسي يون فونس الى عبد الرحمن بوكر موح انك ما تسار بون سوجي فونس الى تكفى الناس انك ما تسار شي طوح التدريب ياخذ السيناريو فونس فوالا ويعطي مره ويند من لا دينا ندكا يبض الكليب نون ايه فوالا صفران لي زاكتريس ايه نعم ان توكا لي لو كاست نيني كسي لي فلور ويا ياك لي جون ني ياك لي محيوت بريكوس ياك صعب ميشلي فيف ميشلي ياك لي زاكتوري بوفيين سونيا اسكت ما من لا تي في كات الساعه ايه لا تي في كات نعم
Toutes les actrices qui passent à TV4 قبيلة ينو. زريق سنيي يما سيني تفرن ورد فوالا فيان دي لا كولين دايف بدنا نكي تخلق السينما تقبل جوستومون ورد فيان دي لا كولين بلي ولا دي لا مونتان دبايا ولا دي مشاهو انت فيتيا لم يم حيوت ايناس لوكاب صبرنا لوكاب جديك مخموخن جميله بوعانم كاتيا شايبين اسيام جبار امينه بالجودين انت دفا انا امينه بالجديد ورديه انترز تدد دي الكليب ورديه انترز صوفيا من جبار داغل انشد فرونت اه دونك كي جي تي ديسك فلان دو كي بغي غا يدينيغ ويرنا حرش داك وسقوقي والترادي الطبيعي سيزار سو كي ابارتي ا سيزار تو راه ما كاين يوم يسنى غادي يخدم السينما نعم جلي ميون ديفي اكن لان يروح هضره من الشعب مش طوح هضره ديال الرياليزاتور نعم جلي ميون ديفي انا اللي في منو ديال الانترنت أدد من الفيلم ناس يهوى أنا أتزوزرن أتناليزي مين؟ ما كسن دين فوت سينماتوغرافيك أقلي متوس مارا ذلك ولا شين فوت ولا شاش مكادة يوناس كرهنك باسكو نميش لي أميش لي تاقواد انت مدان نو كوب اللي غرض انك القبايلي مرة كتشيني يا غرغور اكمي غرغور سنوثني سعانا ان كومبلكس دانفيريوريتي تقويد اني ميش لي ود الوغ تصبو انت نيدي داك سار يا تولا كيني انك القبايلي مرة بديني غدا انا ميش لي سيبا اوني باي لا ريفيرونس عم بكرا نكتو نعم ازريا مليد ما يلا هو شنطر ميشلي ميغنم دي ميشلي يرفض الناس ميشلي ولاش طلب طاهر بغيتي يروح دار داك يدرغلو تعاونا تزيدت ما سب وشافا ما تزيدت مش تعاونا يتعاونا ندات بجهاد بوزكان دا الزوق يقضي واضيين تزيدت لوني سيت ما قلت ماشي دي مش لي وني تعاون لوني سيت ما قلت مش لا عزلنت جيك عزلنت تستحينيس الو انا كتشيني كيف كيف اوني باين ريفيرونس زول خدمة لا بروجيكسيون لفيلم منو دي السينما مش ليا اشحال يلا 12 20 مدن 22 22 طولات زوين امر الفغي غاد نوثني دي مزوره كي قد نقر تي كي نقر سوتيان سوليداريتي قول هي غار ديري مي با برينسيپ تا ميشلي و تا مخيتش سبع يد هكا يضلي من لا دو طاكسيور صوماليا وهما غمشي تسمع وانن لكن أنا je me considère citoyen amazigh ولا ميشلين ولا تيزي وزون ولا الجزائر نعم لكن تروحوا على المغرب تروحوا على تونس ترى ني تجميلي الله يبارك ودير انت جملت الدرنيير مو دي دي درانسي لاسوسياسيون ماروكان هي انت جملت انا فكاني سردي ما يري وانت جميلتي لا قصر دين جو مو كونسيدير جو مو كونسيدير كوم سيتويان دونك ولا لي سبونسوريني ذي فرانيين غلان سواطا سكا هكا تخمض الفيستيفال كي غتاوي ضا تخدم ديال المغرب ناخذ تونس ناخذ ليبيا تسوف غاد سي فرنسا ناخذ يقيم كندين سي تو فيستيفال يكون كثر في النهار ان فيستيفال انتر ديبارتمونتال اللي يقيم دي فرنسا وي فرنسا فرنسا كان نعم ها ها ذا كيما اشيمي ذا كثر دي لمن ذا ضمان ها ما سوفات الله اللي بينا الجاي نهار تونس يزمر هذه يمت اما كان موت ناكل الفيستيفال ها ها يلم دي ثموراك نعم ايه دواقي ذوكور كل ما رد لال ثم قوال لهوا نعم كل ما رد مغيع تججيكت وتنسوايا را يوكن اتي مغور اد ياسي وناد يخدم يونو سنفار اد يلحوغس قوس عماين ومبعد ذاين ذا شو يخدمن اد روحنا دزلال يخدم ديونس بودا ودتافاسكا وتارو اد جنال لما يغلي عيهو ديموت اد روحنا تخدم النو ثنيا تافاسكا ماشي دسنا دعيونن تفس كاي لن يكنت لا فرصان لن يزوراني سعي وانت تتالي ومن بعد واحد اخر خدمت دي زانكس ناغ خلخت الدائر في فين ناوزري غيرا عم ترى جلون سان ابل اترافير تا راديو جلون سان ابل اوين يبغاني زمراس
الفيجي دور أدي قدم بالفرح والسرور على جبد غيماني واش تمدة. نعم تي كوالا دي يونس ما نتولي لي لايف خدمة تدويلينيش لي فيديو تي كوال سوس حسف أماكن أمشي ديني دي سويتو راس قبايلي دا سحسف هكا سحسي فوق تفريضي طفل دكوان السنة داين والله مو غالغة تعودة بعد زكاد وغلط ومن بعد غناك السرفونة دا سنتيني تاقي تان قاروث يالتي كلت ذا شو تسبي وين ذا شو شحاني يقين مدن اي كي تروزوني فدن ناخد تساوي سوا شوارة كملض والسعيدارة التاويل والعرشة والعرز من التاويلات والله ما حوجع راك نعم ما حوجع التاويلات حوجع وناديني نقلع يدي تقمت تاولت ما يلون دي تشلس نبدي روح الدنيا تشلس غاك أتخلصها هن ميرتي كي أتخلصها وزغا ذا شو نتوالا دي عدا دي تفسكي وين عدا نتخدم سي 2017 تلميذة سقوساقي توالا ديك سلخصاص ناغكرا سنيضا سقوساقي أتبدلا وخدم غارا أما كني خدمة غيني عدا لشي تبود دا جديد سكوسا لخصاص اللي ندير إما غادي غلي فلان عطاشنا الغاشية نتحسو في من لي سواري ارتستيك الغاشية وزمرنا لذ قيمن دونك عطاشي قعيان تمغارين عطاشن تلاوني قخشوتان لي فامون سانت اي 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 سي بور سا سكوسا نجبد ديما ناضي لاصال نيا انا ناشفتش نخدم على اللي كنا غارنون 10 مليون يورو تنخدم راه خاطر نكون دابور تخمم فيا نخمم اي مار نتمارن لي زونديكابي اي معذورا نتلاوني لا نونسانتي تلاوني ساعه لوفانات اي قادي هلكن لي ديابيتيك اي لي زافوغل اتسيتيرا نخمم دوك نقلب المدن وفاش باش ربي المار دبوبيني نقلب المدن فلا لا صال ماكس جاكوب تشاري ممكن تريميث يرنا مقروف دونك دينا انا نخدم مش بكاسا لو فيستيفال النوع اللي في جيدو هاكا كي ثاني ميرت دا شو جديد نا دا شو تومينوث ايد بوين تفاسكانو سكوساكي تفاسكان تجد تدبيع اسكوسا اما كدمنا تجميل تزداد لاصال بيسك زيك نخدم نخدم كان في البارفي مع توبلو ناس نسوسيس جيجن أتساقي دعني وإلى قرام أنتو إرقاز قذلس يشبان يوسف بوسان دونك نبدا جديد بيسك سي لاصال دو سينما إرقازا كي ستانون دو سينما بيسك لي رياليزاتور بيسك لي بروديكتور لي زاكتور لي زاكتريس انا خدمه بوستر جاونس زدت بورس من السينما اش نسستم كنت جي ناخذ من تشيلونس يواكن ادنينيا الى عامه ادنينيا الى غاشيه الى رياليزاتور ني لان بريزون باللي حتى يشوف يتواشلت نيش قسام يورى ويشيت مطوسيش يتدار فيش اش نينيا حتى يشوف قسام الشقيا حتى يتشكي يتفسكا جرانا خاصو ماشي ديلا تنمر وزي غير مهنا نغروزا ناجلس عن اسقسي نظام مهنا الو مهنا ولا شي تور اروزا تلمنا ولا شي كنا نكي ونيكسن الصوت لا ونكي صغار الصوت تاعنا عقلي كي مذاقي انا عقلي كون ذا عليه انودي نتقني لا ده شو تسعم هسي درنوم Oui, ben, je sais pas, Rosa. À elle l'honneur, honneur aux dames, ma devra donner le hadjan, à moula chinkini, j'avais. Non, je t'en prie, vas-y. Merci, merci. J'ai suivi tout ce dialogue hier, Sonia et Dayounes. Kini, j'ai deux trucs à dire. J'ai un petit bémol par rapport à Zara Mesli, Dayounes. Il s'est toujours à ce doublé. J'ai un petit bémol par rapport
Et Micheline, Ntiagouadifen, et Micheliwen, il faut qu'on oublie ça, excusez-moi. واكيد Et là, il كيتي faut qu'on دينا dépasse خاطر cette dimension, سمحي لي انا si tu مهنا permets. سمحي لي Enfin, moi, دقيقة je voudrais d'adénerve, j'ai compris, c'est une réalité. Pour ne pas dire autre chose. On est toujours, des fois, il faut y aller ailleurs pour avoir de la crédibilité chez soi. Mais ce que je veux dire en ce moment par cette association, et l'un entre autres d'Younes, il faut plus que jamais appeler à l'union et à la solidarité, parce que c'est ce qui nous manque C'est en sûr. premier lieu, loin devant, se réveiller. La deuxième des choses, peut-être j'en oublie, ou Nassine, je les ai tous suivis, comme tous les Kabyles, je pense, la majorité de l'Okhvayel, mais je pense que lui, il n'a pas eu les retombées nécessaires. Vous aurez rara, parce que normalement, Loukan, c'est un métier qui est bien structuré. Quand il y a un film qui est diffusé, partagé, édité, tout ce que vous voulez, vu, mais tout le reste, les retombées de ces films-là, la reconnaissance et la fierté de l'avoir fait. Mais le maouna, au jour d'aujourd'hui, c'est les finances qui font avancer les performances. Si on n'a pas de finances, les performances, les réalisations, les scénarios pour qu'ils puissent être bien joués et bien réalisés, il faut des budgets, il faut des finances. D'ailleurs, ce n'est pas lui qui va dire le contraire. Mais Je suis pas d'accord avec toi. on a eu une discussion, de l'international par rapport à tout ça, par rapport à les projets. Après, il y a des gens qui ont fait la salamette à la fin de Au jour d'aujourd'hui, les sujets traités, je ne suis pas un spécialiste, ni un scénariste, ni quoi que ce soit. Donc, on a tous à Kveilé, en toute humilité qu'on est, on doit reconnaître ce qu'a fait Younes Boudaoud quand même. Parce que, ou le Younes Boudaoud, ou le cinéma kabyle, bon, il y a deux, trois trucs faits par Bouguer-Mouhi et puis des adaptations Néron, mais dans les sujets usuels, quotidiens de notre société, dans le social, dans les sujets ou que de la vie quotidienne, des Français, des sujets comme ça, détaillés, traités, il a cette capacité d'aller au-delà parce qu'il ne peut pas s'arrêter. Je pense qu'il a la passion. Parce que quand on est habité d'une passion, quand on est habité par pleine d'énergie, de volonté, plus que tout, et de la détermination de cette passion, on ne peut pas arrêter. C'est comme. On ne peut pas arrêter. Le ras-le-bol, les coups bas, يوم نوفريد نسيني فرد نسيني لا ما تعاوداس وميريتي نرى ويجي من يشتحنو ضرغال ان كيني كان اريت ساغن في وين بزاف داين مي تعدى ثالو في نادي يوغال بوكوا باسكو لا باسيون اي لا ديتيرميناسيون ال ديباس توت لا ريزون سي سا ريزون جو بونس يخدمي في سقولي سي بيان مي جو بونس كوجوردي الي اريفي يوم الوقت peut-être que les sujets néo-traités, traités, c'est un début. Maintenant, il faut donner peut-être une dimension plus large et plus lointaine par rapport à un sujet qui puisse, par exemple, voir l'Aqvayel de l'extérieur. Par exemple, traiter un sujet, c'est une maladie. Il faut traiter une pathologie d'une manière à ce qu'elle soit révoquée. Et d'une manière déterminante. Par exemple, Maden Walis El Vaïd, le Qvayel, au jour d'aujourd'hui, on existe rarement à travers l'univers. Justement. Un Péruvien, je suis Kabyle, il va mettre un quart d'heure, dans ma belek, parce que c'est pas mon vêchou, que n'est pas un sikh. C'est pas mon vêchou. Donc, qu'est-ce qu'on ne peut pas penser? Zalar Dayounes, c'est un homme de culture.
X a cette vision-là de façon à faire un film avec un scénario avec nos coutumes, traditions, pour que les autres extra-Kabyles du monde puissent savoir où l'existence de cette culture-là, comme l'a fait Yidir dans la chanson, comme l'a fait Oui. peut-être Zidane dans le football, et puis j'en passe. Pourquoi pas Dayounès dans le cinéma pour qu'il puisse présenter la Kabylie, le Kabyle, la société Kabyle, avec quelque chose de bien travaillé. Il faudrait le temps qu'il faut. Et Wakin un film à la hauteur de ce qu'on voit à la télé par rapport au peuple aztèque, par rapport au peuple inuit, par rapport à tous les autres peuples et toutes les autres cultures. Voilà, la chouvra j'espère qu'il m'a reçu. سربيات كان ملك إسقاط زمان مو دبر عقله كين متقرر ما يعقل داخله كين ده الدبر مد متقرر عقله كين سربيات تمي ثاني هي اللي زمان اللي زجاج خصني القبائل ميرت خطر طول عين أنا اللي زباراي ساسين وزماون تديري جضيان أروي نسيل غرام أفيك تون ديسكور تخدمي دي لي رومارك افيك تون ديسكور سي سكي سابيل دي رومارك اوبجيكتيف اين الدنيا واقي هنا بصح سي بور سا كي نمشي نخدم على الفيستيفال امازيغ لي جمهور فرنسا اللي نا ينافيت مرات ولا ذاك لافيش غاشي تقسيم بزنيق جوت لي كريتوراكيا وتيلان ما يروح بار كيوريوزيتي أفيد نجيب الكسكس رويال نادي ديكوفر الثاني منا ايه مي هكا تيمي عمي تاليك ايه تيمي تاليك سيدت خص نتاع دي فاسكاياكي تيمي تاليك ان حوايج اثنا كيان براو فير خاطر دي وين تموسني دي وين دي سنرني سيدت قرنك الناس الشيخ محمد الحسين أو الدون دوتي فينا دي سانة في عوض Oui, bien sûr, bien sûr. Mais donc d'ailleurs, la difficulté que je vais intégrer on tient compte parce qu'ils sont objectifs mais je ken c'est notre de nos amis de notre Sonia et de notre Michelin je vous partage de ma main moi je suis un citoyen amazien mais tu m'as dit Michelin mais tu te dis là on s'est les étiquettes مش لا غارانتيني كي بور لانستون اميشلي اميشلي و تاميشلي و تستنيت نو سيت سي لا بلانيت مارس كيونو دي ديني دا ميشيون هذا مثلا كي كون دينيون دا ميشيون شنا فغلطة كون دينيون دايرة شنا فغلطة و تسوالا لا عرس زمان قديم يرا فيرا سن دا ميشلي ماشي وكم كوميرسون مش لا غاربة لكن ثوالي و يرا ثنا مزوال و ثوالي نثي عقل هذا شك كان مشليو بعد انا سير اثنين جبت الفراش شامنا فلاس هات ولا ما ادش وقوي انا اثنين مشليو اكنا تولي مو مشليو مزوجنا حتى وظلوا اللون او يرا Les étiquettes, la fin de t'inquiète, on perd notre temps, il faut qu'on parle des choses qui vont nous faire avancer. Les évidences, on est loin d'être parfait. Mais d'ailleurs, c'est une critique objective, oui. Mais ماشي وي دن دوين اتي فن يلها مي ماشي اكو فرا دي نير ختيني tu as cette vision cinématographique tu as cette vision culturelle خدم دي تروك مي قيم نون انترن باش كادي فهم السوجي ني في يما انا غينا في تو سي دي سوجي ذا قبيل اني كان انت فهمني دلا كوش سوسيال ني tu vois par exemple l'immigration on a beaucoup de gens qu'on connaît beaucoup de gens issus de l'immigration de deuxième ou de troisième génération, tous les Glenveggies, qui s'appellent Kerim, Soraya, Farid, Yanis, ou Fahamena, la Taqbaylit. Mais un certain temps, quand ils ont 10 ans, 15 ans, 20 ans, mais Maran de Narvainsna, le naturel les rattrape au galop. Et aujourd'hui, Oussaina a les supports sur quoi s'imprégner, c'est très rare, c'est très vide. Un métier qui t'a vu, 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 un métier qui t'a vu
سويسرا السنين نسيت كان غادا شد روحان نسعى يدير في رحمة ربي دون سيت شونسون بتيتر ان بو دو شونتور كوم سا كون اساي ديكسبليكي لي تيكست مي كونت اي سون با كابيلوفون il faut qu'ils aient une ouverture sur ce que c'est leur culture, sur ce que c'est leur tradition, sur ainsi de Ken, d'où vient ce peuple, quelles sont les traditions. Donc, l'émigdena de Younes peut-être faire une vision pour quelqu'un qui est en dehors de notre société. Par exemple, un sujet, le Kovayel, la solidarité, ما يلي خدمي والله الدار اللي زي كيف الدرف خاص ولاش ادفك نو كفو ذا ضرح نو كدعاونا الجنازة ذا غنا مشي تسك نو كفو ذي اللي ولاد يا ويل معاونا فما غراضي في الدرف tu vois c'est dans ce sens parce que Zref, tu es un artiste, donc moi je ne le suis pas. Moi je suis quelqu'un qui aime l'art, mais je ne suis pas un artiste. Les artistes, c'est des créateurs. Toi, tu peux créer. Un kini, je peux avoir un avis. Je peux l'exprimer, cet avis. Mais je ne peux pas créer. Je n'ai pas cette flamme de créateur. Chini, tu l'as. Donc, une question de faire. Tu as cette idée pour créer. Vous allez vraiment faire un petit peu de choses plus exactement, mais je sais que tu m'as compris. D'un point de vue, un artiste, il est censé de développer le point de vue. N'est-ce pas, je l'ai fait, Moura. Pas de ça. Voilà. Une école cinématographique Il a car Woody Allen, il a car Monsieur Lumière, la plupart des institutions qui puissent investir des finances. Qui puissent nous donner des locaux, qui puissent nous payer l'électricité, qui puissent nous voilà. payer D'où est-ce qu'on va ramener ça C'est pas. C'est profondeur. Au jour d'aujourd'hui, les capitaux, c'est Mahia Sonia. Au jour d'aujourd'hui, on s'intéresse à un retour d'investissement. C'est même la culture est radar al-hal, parce que Soral, c'est du commerce. Alors que la culture, au jour d'aujourd'hui, Chaque être humain sur Terre, Sonia, quelle que soit son origine, quelle que soit sa culture, il a l'accès à sa culture, sans payer, sans sacrifice, sans quoi que ce soit. La culture, c'est ce qui reste quand tout fout le camp. On dirait que c'est Yassine, c'est Rahmarabé. On ne peut pas enlever Yves qui soit de n'importe quelle culture et de n'importe quelle origine. Oui. Vous connaissez, tout la culture, elle est riche comme ça de base d'existence. Elle est riche, mais elle est riche dans les profondeurs. Elle est très riche, mais pour l'extraire, elle n'est pas extraite. ولاش وين يتجاولي سامهنا ويدي يسعد يوكنا تيد سالين يوكنا تبنون وسينار الحرارة اني تايريني نتقبايليس la nature a horreur du vide et aujourd'hui man walid itlmast la scène de chouillad mi ravniz ma wnch ani yemchach izma wna gini parce que tla la dignité il y a beaucoup de valeurs dont tkhini youn kinou tigar ghar man wada msa itlmast la wayer alors que il va se sacrifier ou la chatasse. Il a mis tout le monde. Je pense que Younes Boudaoud Machikanimi l'a dégagé. Je pense qu'ils sont de la même génération. Il est de 56 ou 60. Il a la même sensibilité. Peut-être c'est pas dans le même domaine, mais il a la même sensibilité. On date de la même école. Quand il a parlé de Matoub, on peut dire qu'on fait partie de la même école. Le lac du lycée Chefaï. Les Barjumnaïs. Donc, ils joueraient quelques années, mais le lac, sans la fin du lycée. Donc,
رأيك في سوس ناس أين أبرنت أقرأ في ساو سون السوجي دو لا دومين كولتور؟ إفكاس أربيان دون لدونين وي يخدمس لا كروش لبيبل يا كروش لدونينز باسكو يا دي دون يا دي دون عند تكروش الشعب يا دي دون عند أتشارن دون من الشعب ويشارل لا كروش Moi, personnellement, je me considère toujours comme un artiste incompris. Incompris. Oui. Je suis un artiste incompris. Je pense que oui, d'ailleurs, c'est une réalité frappante. Si on prend l'exemple de Cheikh Al-Hasnaoui, Cheikh Al-Hasnaoui, dans son vivant, c'était un artiste incompris. Mais lui... Il ne sait pas ce qu'il a fait. يديري حملي سيتي مون برومي بروديكتور سيتي لو برومي كي ما دوني ان كاشي لو برومي كاشي كي جي بيرسو دي شنا في دري تيفكا لا بروميير كاسا تخدم دي شنا في دري دي سوفا دايور يس دايد ميم دي ديفيد دي نيسون تر تر اس ان لي نعم دونك يو نبريد نخدم ان كالا دي دي شوفال نوار ورساعد يروح حد مد يروح ما تشغل غور يدي يروح يزرع لك هذا غني غادي يروح حد يدد ديون نسن باش يذكرون اش يكرو لا صالني ادخل منها مارياج يقول لي سلايد لا تغني يكون مي شونسون نعم سي مون برومي بروديكتور على ليبوك اللي تي ديريكتور ارتستيك دي زيديسيون ازواو خدمة سين لي زالبوم على زيد دي جازو دوك يشم دا يتصلصا هو لا دا يتصلصا نحشمة ابريك من هاد لا شونسون ني زعما مستر راس تاع فوق روح دار غورس نمسلميتو ناس ترقيقيا ناس شمس تصلصا يعني ناس باش يجي غلطة ينك تشي استيمتوا اورو ينك تمتطرا ناس يغار ينك تولى باش البوبليك ينك سيد الجوني اونفون مرة ينك باش كدار شي مشطوح ينك حتى مصدني هنا غادي مغور نوياك يحمل سي افور بوا نعم افيكتيفمون والعار دي دير حور يون دوزان كالا ينك حق ربي ما سناك ارلا مارسلي غيسك شتان كالا دي بربر تيفي ينك حق ربي ما سناك أرلا ما سلاي سيك أرد مية جنيه دينا نوية زرا ورديان تريز ولا ولا ورديان تريز ميدي نول في الانترنت سوف دوانا دو بوين فيغ وانا دو بوين فيغ ميت سويجن نقل الانترنت ولا ايه اذا شن انت سيبو على ما تخذي مرة تشيك شيء تقول نعم انت سيبو على ما تصغنيني مرة دونك ولا مي Voilà, donc le Kenya, je suis un artiste incompris. Incompris, voilà. L'anatan si je n'ai une tise latine, c'est une tousse, une autre, une tousse, une nara. Eh, Haddad Fattah. Eh. Il faut que Haddad Fattah. Il faut ça, là. Il faut que c'est un chef-d'œuvre. Hachna Abbas. Anamam Hanna. Adda Younes. Anamam. Il n'y a ni d'artiste incompris, ni d'artiste reconnu. Il n'y a que des artistes et ceux qui ne le sont pas. ça fait vrai d'art, d'inévitable maintenant. Ne connaissons les pas. Bien sûr. Il y en a à cause de Ryuzen. F-A-R-J-A. Il te clair, voilà. Non, c'est clair et net. Il y a un peu de temps. C'est gay. On a dit qu'il y a un artiste. C'est ça le problème. Il ne faut pas avoir honte. Il faut être sincère. Avec soi-même et avec ses réflexions. Eh. Au jour d'aujourd'hui, n'est pas artiste qui veut. Oui. Et l'artiste, M. Karsilim Azam Gawalis, encore, je vais dire, eh. tu ne crées que dans la douleur, pour reprendre Jacques Brel. C'est ce qu'il a dit. Je n'ai jamais vu. Il n'est que pour créer. Parce que créer, ceux qui croient en la création divine, c'est le plus grand créateur de l'univers. Donc les artistes, c'est des petits dieux.
Parce que chacune crée à sa façon, que ce soit dans l'architecture, que ce soit dans la chorégraphie, dans le dessin, dans la poésie, dans la chanson, la musique classique, tout ça c'est de la création. Tu crées une œuvre, c'est-à-dire tu es un petit dieu. Au jour d'aujourd'hui, il va mettre, je ne sais pas pour parler de chansons, parce que d'ailleurs, s'il est parmi nous, un artiste, il est dans l'art noble, le cinéma, la musique, la chanson, il a créé Sferenni. C'est quelque chose de beau. La musique, il la compose. Donc, c'est quelque chose de créé, c'est beau. Ça, c'est un artiste. Après, s'il a la chance d'avoir une belle voix, de l'interpréter, c'est très rare au jour d'aujourd'hui de trouver un auteur, chanteur, compositeur des Chinettes. Même dans l'histoire de la chanson kabyle, je le dis bien, je pense qu'il n'y a pas 10 comme ça de tête, peut-être je vais me tromper de un ou deux, si d'ailleurs Nessie va me le dire. Artiste, auteur, chanteur, compositeur, proprement dit. Bon, mais le problème d'aujourd'hui, c'est que artiste, mais pour qu'il n'y ait pas un mauvais jeu de mots. Je suis un artiste incompris dans le détail. Je le compatis à 1 million de pourcents, quoi, je veux dire. C'est vrai. Pourquoi? Parce que Assagi, au jour d'aujourd'hui, le problème, sur une mauvaise ouïe, une mauvaise oreille. On ne sait pas écouter. Pourquoi on ne sait pas écouter? Parce qu'on ne nous a pas donné les valeurs éducatives dans notre culture, dans la bonne échelle des valeurs et avec leur importance graduelle. Et c'est que Zen, et oui, il n'y a que nous, nous avons le mana. Il y a une technique, la personne qui le mana, Azel, il se moque, il faut avoir l'ordre de l'importance des choses. Donc aujourd'hui, d'ailleurs, je suis un artiste incompris. C'est dit, le Canada, il y a un autre pays. Allez, il y a un Fennel, il y a un Il sacrifie la réalisation parce que pour détecter des jeunes talents, vous avez parlé des jeunes actrices, des acteurs, il faut les trouver, il faut avoir l'art et la manière de les dénicher, de savoir où est la peine. Tout ça, c'est pas peu dans le monde de la création, de la réalisation et de la recherche dans notre culture pour faire quelque chose de beau. Au jour d'aujourd'hui, je le dis, je le redis, n'est pas artiste qui veut. C'est pour ça qu'il me dénonce son IA. Soit tu es artiste, soit tu ne l'es pas. Au jour d'aujourd'hui, sur la scène musicale, un wali khadmna khassar s-nas nouk l'ibad, wallah ma sa'ana fziz l'art. Ou zmerna d'ghanni ni on a cappella, ou zmerna d'khadmna s-sin nisfara yani proprement dit, et tu aurais bosh kad composé une musique ou une affaire de la science-fiction. Mais même d'ailleurs, soit tu es artiste, soit tu ne l'es pas. Il n'y a pas d'artiste incompris ou mal aimé ou quoi que ce soit. Soit on l'est, soit on ne l'est pas. Mais un artiste, il souffrira toujours. Il n'a pas choisi, c'est un don. Donc, sa souffrance lui permet de créer des chefs-d'œuvre. Et tu vas pas créer quelque chose de beau. Et c'est dans la peine qu'on fait des chefs-d'œuvre. Et voilà. Talia Tselich, il ne pouvait pas continuer, donc on devrait la rapatrier en France. On l'a rapatrié, soit le dit en français parce que Tselich, donc on a pris un programme sur l'actrice principale, qu'est-ce qu'on va faire? La texte la Inès Loukabagine, ça Et voilà, après mettre ça dans ta fixe, maintenant tu as remplacé Nabila Mouchawesh, on a été voir une actrice, une boutique de Hassibaït Djebbara, sous l'homme, sous le mille rôles. Le problème, il a demandé cher. Ça vite demande le cachet. ظل بعض الشعر يغني نجمع إلى حسن المريج إلى إسماعيل قزبول إلى الدنقران سلنا ديا بوليس نجمع ناس جبروبوز إيناس بس نبروبوز لرولي إيناس إيناس
عندكم داك النخاولة ديال الموت الصين هذا يطاش زمرة راه يطاش من عاش اش نسيت شاو العاش سنك تكفي دار السيناريو كمية دو زور دو طون ايه نفكيش السيناريو تقيم واحد زيد خمس دو زور دو طون تروح تنك تيبون ناشي وانا تشد الفيلم مثلا والد ايه هذا نتيشتي نعم نتيشتي لا سن لا بلو ديفيسي نخدم دلا سين لا سيكونس نيم نردي الدوزيام سيكونس نوليد يو انا المد نتقن انا كنا بلا تموت تو تموت انت تاكي كان يقول لك تلعب لا رول زعما ذات الشعر ذات نورمال لاتيني انك تاكي يقول لك تلعب لا رول اف كثير نواوا نعم تثا يقول لنا الفيلم ورديان طرز ويتسرى الا في بلوري ميم لو رياليزاتور سين ميرسي فكما كدينا معنا فكما كدينا معنا يا اما نسافر يا اما نسارع نسارع للدوم باش كي نعتد نديكوفريم يا اما نسارع سارع نعم تن ميرسي تن ميرسي نوان تن ميرسي مهنا تن ميرسي روزا صحيت دايون السادة دعيو دا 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 سمكتيف أهيل نشنا إنا زوراني قلان ورا يلين ذين مكنك ولا أخطوري داس دي فيسبوك إتي نيك دي نانورسين غولي وندك سنت نيداس ست شانسان إبور توا إي توا تشين سابي با تينا نوزوا وسعدي دغا نشين في موقن كان السوسي موقن ويسكي ذرا لابدني ويسكي ذرا ثفاس كان الفيستيفال دي فيلم يروح ديريكت للسين ولا يو كما موت سنترا جو سعدي دونك سنترا كمال يجمان فوالا خاطر كني لانتر فاتي يجمان كلي زاني 80 ومن بعد مفارقة سنترا جو سعدي و سنترا تو سوي بور توا مي تو تنسافي با تنسافي با سيدت خاطر ينس تاجي نعم اتسيتيرا جي كيتي مون فيلاج ايزون باس دي بوكو دو شانسون يخدموا جو سعدي كي سون دي شيف دوف نعم يتوسن زوي وسعدي سيزي ام بعد شلون انكوراج با يونملو الناس غسولي يتوسن لو الناس غسولي انه الفدي الحراك صافي عامين يا كيني لا كاس لا با غاتمك غران سي كومبوزيسيون يتعدد دي المغاربيه يتعدد دي بي ار تي في وشنو كني لاق شنو كني وثاني شي مشرين سلان برزيد دانو كواتشو موتي السينارا وقيسة كي لي اون روتار فوالا الور تي مسقفتي تنتي غلبان تي مسقفتي تنتي غلبان ساكي نا با دو ميموار جوج لو دير بوكو نا با دو ميموار جيران جور جيران راح يبطلو الدرار الدرار والسينارا جور جور جيران جور جور تي السينارا السينارا نعم لقوا من تيك توك هذا يونس زين سنين يعني كينير كيني شنو لي شونتور مانو كي سيتيز ويقول اني غنسناه فوالا كي سيتيز سنن كان ويدا كي يسني هوان تلا ليندا ماجدي ليندا دغا تقرايا كي شاك ويكاند تسعة انقالا شاك انديز تساولنا تروح الي تخي كوني اون فرونس يرنات شنو اكني لاق تلي مغفلة السمدة ومركز ويد العادي راني فوالا نعم ايه مالك زويدة غن تربعت من بالعيد غزلي ايه ذاتي مغريوي ناكو الزواج هاكو فرنسا الفوفو سيسي تعدي اللي غزلي بتفاميز ايه ذي ماس دايوغ سعيد ميسنا مسعودة سير بيركيسونست انا يتمنجلات ايه يتمنجلات نام سعودة ذا غنية ايه انا روالاك يوم بليس اردن نروح على ذاكين كوني غادني نياثن لي شونتور كي نخدم مثل كان يتسمى يوكل كان ادكارج انت شو هذا ادي يختم الفيستيفال الشنا وترمو ما تشد الشنا اللي انا ديالني فيستيفالي خاطر كنت ولا ميلان لي فيستيفالي باش تعفو هكا ايه فوالا لان لي فيستيفالي يوساند البوبليك سوفلي ديالنا ما يوساد يلها ذا معاون مرد يوساند كل فيستيفال هذا يعدي خاطر ود نخدي مر لي تروفي باش راه ندقر استقصي غدا يونس خاطر تولي غلي فيستيفال نعطي فاسكي وين يخدم لي مصريين تي يخدم لي زاميريكان خدمنتي 30 بالدمه يتفاسكني
ما راح خدمت تفسكا تاوين تي زلاتين يدرا خنوي تورام تي زلاتين ردي عدين دي تفسكا نعم كلش نايدي شنو تي زلاتيس تخدم ميم اون شانسون على تيم سبيسيالمون بور لو فيستيفال نغلا ايه اخم هادي نبابا ينوبا ايه تيني تي زلات تجيز لا شانسون على دانيا لا كورال او ديبار نعم ومن بعد ديال لا شونتور ديش كوني يا شطار ديش نتو عشيش خاطر لا شونسون ديك الشيء مالا ديال الفيستيفال نعم ايه خاطر لا نيشناين اكشنون سبيسيالمون الفيستيفال لا ماشي فيستيفال دو لا شونسون فيستيفال دو فيلم بصح في فيستيفال مي نخدمناش الشونسون على دغني لا كورال حمد بابا ينوبا نعم ومن بعد مراي لونشي الكالا داين خاطر ا مومون الفيستيفال عندنا في كلاب دانيير بارول ما رايتش واش ورزان كارو عندني بلي انا تيم لي سيزو نرقابل هكا بعد اللي لونسي الكالا باش نتقرا انايا ولدا شرا شنو هكا من بعد داين كل يوم ناديك سلخيق نبغى دنو غالير ناعمة ثيل اللي يمد من سلايد سيلينا بغي غاد سمكتي غداك اني مكل تفاس كام كل تامور تندات بغوط تروحات ما راتوح دات تكيض يدسن الفيستيفال انترناسيونال اندال لنتوك تمورا ما سنتيني بغي غاد تكيغ او ندينين ما تسعم الشضح نبغى نسين الشضح نتمورت نونا مهيت يداقي ارى تزرد باللي الشضح يسعى زال مقرن ارتغرمي وين ندوني توت لي سيفيليزاسيون حاشا غورنا نكوني القبايلي دلعيد تمطوطة الشضح فمضيد ذان ميرتم قراتي مستر التجميل انا عماتي للي سيجي جويت تمال شضح يشتماس سشضح لانه استلب الانسان نايمة من سوري انت تخدم الانيماسيون تخدم الانيماسيون نعم سيت اون بويتاس سيت اون ستيليست موديليست نعم دونك تزور مليح الانيماسيون وتشرد غير انسان ديفيلي امازيغ دونك الديفيلي يقيس المند نايمة من سوري لا كرياسيون ينس نو الديفيلي يخدم يون قرنشيوها مو ذا ماروكي هكا هادي لين دوطخ سوربريز يبت قباليين يبت شاويين يبت ماروكيين يبت تونسيين دايني قرزن لانت لي سوربريز نيضان هادي لانت لي سوربريز شتو دي لي زانفيتي هكا مي قلا الكسكس غوايا سنيني غا كو داوين تيغ نجاوي انا ما كنخدم زيك ديت مور كل يوم هذا راح اليوم تاع الجاتي دونك الكالا دي دور دي 35 رو دو فيان نعم 35 رو دو فيان 93000 بوبيني لا سالي سميت ماكس جاكوب في قادي سنن كان على المارشي ني على دزبحن ونتر بوبيني اي بوندي نعم اكتاونا رغورس البيش 234 يتروسيون جوست دينا نو لو ترامواي ار بون دو بوندي هكاك اون تو لي كام سي البون دو بوندي على مر لا سال نخدم ماك لي بوستر افيك دي فلاش راهي شوفن العباد على ما ذا مكان تاني مير بور لي بيرسون كي سون ايغاري مريك في سبيكتاكل الى قد زران بلي نهكات دي فيكول اكومباني دو دام حسبوا ماشي تم تروح واحد ستياو شوفور نهكات سيلاوين دي تاكسيين يوكن ما لا تمتو سي ضاع النطقشيش تيك جان بوس انا اتنسيو ظلام ماذا خميس دي لمن وضمان ثاني ميرتي ثاني مير تم قرات وش قرنارا وش قرنارا هاتشان الفلان تقيام تروح على الفيستيفال يضرب ديال شويه دويا كنتي نريضة عند قبل دي جاتش لبيس ناس جاتش والتماس ناس جاتش يماس ناس جاتش يليس فطيبة مسلوب فطيبة تم زوارو ثد يونس خطرة جيني ميديا تيلي دينا انت روح فطيمة بوكو بغيغ نتاد مسكتو سينا رطاسي بردان دائما تلا يعني اشي يعجبن دي سينا ادروح يعني ندخل سمكانيش فوالا هكي كي نكوني نروح انا نخلص مكان نوك نقنك تكر بالقبائل دونك فوالا دونك هذا شيء اللي جديد هذا اللي انت لي بيرسوناليتي كولتورال
رد ياسن الحضرون سيرتو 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 يتجمل تنوش في قوسان السلام أدي الهو التاسف خلي إن شيئين قرانين إذن قرار اسمه ونسين التاسف إن نم قرانين رد ياسن الحضرون يتجمل تنوش في قوسان أكيد تن ميرت فودي جهدن راديو نيميديا اتي لي وكنا تصيوض تيم لي لي اترافير سور تا راديو ادجرا سيغري نعم خاطر ادجرا سيغري الغاشا سين نهار يبغى غادي يخدم البلان ادجرا سيغري نزور تنازوري اللي زاكتور دي زاكتريس اللي رياليزاتور دي رياليزاتريس اللي بروديكتور لي بروديكتريس اللي سينياست يقلن دي بير يعني زون فيرون أدرسن أشار انتج ملتي يشفوش يخلل يخلل أخويا متبرضات كشم ضال لصال وكشمالا أسس دار الزدف لصال أسس نسرسيش جيقن روح هذي سال ربي فيني هكاكي خطر الموثيس تغضي ينكيني لفاسون يسي قموس يوسف قسام الميت بطفي دي سيغس عطاس يقف كان يتقبلي عطاس نيسورا يقدم ولاد يون نور تخلص نارا تشات ايناس ايناس نكوك تخلص على شتكي ربي كي ناس ويا شتكي ربي شتكي يروح يسرع الماكس يفرض يدم دريسونس ايسي امولي يبدا البيرو الديريكتور يمكن بريكي مانيس بريكي سرغي مانيس انعم ها ثاني هي لا فوت ويتيلان دايما نويد اكستن وقرنا راه الحمد لله وقرنا راه تنمرت فوالا داك درنو نرجمات سفلى اونكور اون فوا تكرا في غري اللي زارتيست اللي رياليزاتور اللي بروديكتور اللي سينيست روح سدو موار تجميل كانوا يشفقوا يشفقوا السام فوالا واد تكرا تولا في غري وقد شمتها مرحبا يشون مرحبا يش كنت عرفت فاش كان ونعرفت فاش كان كنت يسون أرثكم لا تعيش فاشكيجيا يسكن ترثكم لا تعيش فاشكيجيا تاني ميرت فوني نومبرو نومبروز أنا كي شالرو بوسرا رزيربي نسلام تاني ميرت تاني ميرت أطاس أطاس مثل يض يدنا ما قلع ولن دي سلن سياري مير أقلاغ أون كونتاكت كن يقار وينا دنا نو دنا فكو غاري سلن ويالتي كلتا دن زمسلاي غفت فسكا يجي ألم ما تضرد إيوكن أسن مل إفرداني ويد تيدي فغان أدسن وأسن نفكي سلن إيوكنا درنون غرغر ونكا عم تدخ مكان انت سيبو علم انت سيبو علم انت سيبو علم تزوج دي فرنسا انت سيبو علم انت سيبو علم استبني ضخم سجك لمية تان مرت تان مرت تان يونس تان مرت يوكي يكون ويد كون متزاق دي سبعلا سيس قلينا الميتورا تملي تيزوان أسكا من در سياري مرت حدر ثمان نود وكن الجاغة تكملم أهيل نوسى درار نو ميديا إي كونيني تاوضن سريد سي ماريكان 24 ساعتين غفر 24 تسفل دا تان مرت أرتي مليليس